السلام عليڪم ناظرين ناظرين سڄي دنيا ۾ سستو لوڪل ٽرانسپورٽ جيڪو آهي اهو عام عوام جي لاء يوز ٿيندو آهي پر جڏهن ان سستي ٽرانسپورٽ جي ڳالهه سنڌ ۽ وري ڪراچي ۾ ڪيون ته اهو ڪيترو جيڪو آهي سو ڪارآمد آهي ۽ ان تي ڪيترو مطلب عام ماڻهو جيڪو آهي سو ايزيلي ۽ آساني سان سفر ڪري ٿو ۽ خاص طور تي وري جڏهن ڳالهه اسان عورتن جون ڪيون عورتون پاڪستان جي آبادي جو اڌ حصو هئڻ باوجود ڊيلي جيڪو آهي سو ڪيترن ئي پنهنجي ڪمن جي لاء پنهنجي پڙهائي لاء پنهنجي نوڪري لاء ۽ ٻين ڪيترن ئي اشوز جي لاء انهن بسز ۽ ويگن ۾ سفر ڪن ٿيون انهن کي انهن جيڪا لوڪل ٽرانسپورٽ آهي ان ۾ ڪهڙا مسئلا درپيش آهن اها پوائنٽ پهرين جڳهه تي ته اهو هڪڙي سستي جيڪا آهي سا ذريعو آهي آمد رفت جو پر ان سستي آمدرفت جي ذريعي ۾ ڪيترا مسئلا انهن عورتن کي پيش اچن ٿا اڄ ان تي ڳالهائينداسين ۽ آئون ڀليڪار چوان ٿي اسان جي گيسٽ کي welcome چوان ٿي اسان سان گڏ آهن فيصل چاچڙ صاحب پاڻ S S P south traffic آهن ان کان علاوه حميرا علواڻي صاحبه پاڻ M P A ex M P A به رهيون آهن ان کان علاوه عورتن جي حوالي سان ليجسليشن ۾ ۽ انهن جي اشوز تي ڳالهائڻ ۾ ڪافي ايڪٽو آهن ان کان سان گڏ جيڪي آهن سي عبدالقادر بلو صاحب تشريف رکن ٿا اسان سان گڏ آهن پاڻ جيڪو آهي سو پريزيڊنٽ آهن ايس آر ڊي او جا ان کان علاوه ان اشو تي انهن جي ريسرچ به آهي ڪنسلٽنٽ به رهيا آهن منسٽري جو به حصو رهيا آهن سو اڄ ڳالهائينداسين ان تي اسٽارٽ وٺون ٿا فيصل صاحب توهان کان آئون توهان کان پڇڻ چاهيندس ته محتسب اعليٰ صاحب وٽ سنڌ وٽ هڪ جيڪو آهي سو مطلب هڪڙي ايپليڪيشن ڏني وئي ته جيڪا لوڪل ٽرانسپورٽ آهي ان ۾ هڪڙو ڪمپائونڊ جيڪو آهي اهو عورتن جي لاء مخصوص هئڻ گهرجي مطلب ان ۾ ٻيو ڪير نه هجي اهو صرف عورتن جي لاء هجي ۽ ان کان پوء ان تي جيڪو آهي سو اهو آرڊر به ٿيو ته اهو هوندو ان تي عمل ٿئي ٿو يا نه اهي ڪمپائونڊس آهن؟ بسم الله الرحمٰن الرحيم ڏسو اهي ڪمپائونڊس ته شروع کان ئي آهن مان اهو چوندم توهان لوڪل ٽرانسپورٽ اگر ڏسو پبلڪ ٽرانسپورٽ جيڪي بسز آهن مني بسز توهان ان ۾ ڏسندو ڪي انهن ۾ ڪمپارٽمينٽ آهن پهريون کان ئي هيا پر جنهن ۾ نه هيا انهي آرڊر کان پوء وڌيڪ ان ۾ ٽرانسپورٽر گهرائي ڪري انهن کي ٻڌايو ويو ته توهان جيڪو آهي اهو ڪمپارٽمينٽ ان ۾ الڳ سان ٺهرايو جيڪو انهن ٺهرايو آهي هاڻي ڳالهه اچي ٿي امپليمينٽيشن جي اصل ته تڏهن خبر پوندي ڪي ان ۾ توهان ڪيترو امپليمينٽ ڪرايو ٿا پيا ڏسو جنهن تائين امپليمينٽيشن جي ڳالهه اچي ٿي پئي ۽ جنهن تائين ٽريفڪ پوليس جي ڳالهه اچي ٿي پئي مان ٿورو سو توهان کي فيڪٽس فگرس ٻڌائڻ چاهيندس ته اسان ٿورو سو ان کي وڌيڪ سيريسلي وٺون ٿا پيا ليٽس سي مان توهان کي ٻڌايان جيئن 2014 ۾ اسان جا تقريبن جيڪي به ليڊيز ڪمپارٽمينٽ جو چالان ٿيندو آهي فائيو هنڊريڊ روپيز جو هوندو آهي اهو ٽوٽل اسان جا 3300 هيا two thousand three thousand and three hundred اڇا نه فائيو هنڊريڊ جو چالان هوندو آهي. فائيو هنڊريڊ جو چالان هوندو آهي اڇا انهي ۾ ٽو ٿائوزنڊ ففٽين ۾ جڏهن کان ڊي I صاحب آهن امير شيخ صاحب آهن ٿورو سو اسان ان کي گيئر اپ ڪيوسي وڌيڪ امپروو ڪيوسي ۽ پوري سال ۾ ٽو ٿائوزنڊ ففٽين ۾ اسان جا 6160 جيڪي آهن اهي چالان ٿيا تقريبن ان جو توهان کي اگر مان ٻڌايان فائنينشل ڪاسٽ ان جي بيهي ٿي وئي تقريبن 30 لک ليڪن هن سال ۾ اسان هڪڙي مطلب ان کي ايز اي ڪمپين طور تي چئلينج طور تي کنيوسي هن سال ۾ صرف within two month till twenty fifth of February اسان جيڪي آهن فور ٿائوزنڊ فور هنڊريڊ چالان ڪيا آهن ۽ ٽوئنٽي ٽو ليک جيڪو آهي اوترو اسان ان جو فائن ڪليڪٽ ڪيو آهي ڇو جو now we are taking it more seriously ۽ اسان چاهيون ٿا پيا ته هراسمينٽ جي لحاظ سان جيڪو آهي نه ماڻهن ۾ به اويرنيس اچي ۽ ان کي خبر پئي ته why they are being challan because ڪي ان کي خواتين کي عزت ڏيڻ کپي ان جو الڳ ڪمپارٽمينٽ آهي اهو آرڊر آهي انهن کي ان کي امپليمينٽ ڪرائڻ کپي. ليڪن سر جيستائين مون کي خبر آهي توهان چئو ٿا اهي ڪمپائونڊ جيڪي ڪمپارٽمينٽ آهن يا اهي جيڪو حصو هڪڙو ڪيو ويندو آهي اهو شروع کان آهي پر جيستائين مون کي خبر آهي ته سواء اڳيان جيڪي ٻه سيٽس آهن جنهن جي لاء چيو ويندو آهي پر ان تي ان ۾ به ميل جيڪي آهن سي ويٺل هوندا آهن عمومن ٺيڪ آهي خير ان تي ڊسڪس ڪيون ٿا پهرين حميرا کان وٺي آئون واپس توهان کان اتان کان ئي شروع ڪندس Humaira being a part of government peoples party government ۾ رهي آهي شروع کان وٺي ڪيتري ئي سالن کان مطلب تيرهن چوڏهن سالن کان ڪڏهن سنڌ جو حصو آهي ڪڏهن جيڪو آهي سو نيشنل ان ۾ گورنمينٽ ۾ رهي آهي ڪيترا ئي لاز به پاس ٿيا آهن sexual harassment at work place جيڪا پاس ٿي آهي ان ۾ ٻه سيڪشن جيڪي آهن اهي روڊ ۽ بس ۽ انهن تي جيڪي هراسمينٽ ٿئي ٿي ان حوالي سان به آهن توهان مطمئن آهيو ته هي جيڪا روڊ جي ٽرانس اسان وٽ جيڪا لوڪل ٽرانسپورٽ آهي اها عورتن لاء سيف آهي ۽ ان ۾ جيڪو آهي سو ان سيڪشنز تي يا انهن قانون تي عمل ٿئي ٿو يا نه؟ Thank you Shireen الاهي امپارٽنٽ ٽاپڪ آهي جنهن تي توهان اڄ اسان کي انوائيٽ ڪيو آهي. ۽ تقريبن اسان جي ففٽي پرسنٽ عورتون آهن جيڪو ته گهرن کان ٻاهر نڪرن ٿيون چاهي اهو اسٽوڊنٽس آهن چاهي اهو ورڪنگ پليس تي وڃن ٿيون جابس ڪن ٿيون ۽ ڪراچي ۾ ته هڪڙي وڏي تعداد آهي جيڪو عورتون گهرن کان ٻاهر نڪرن ٿيون اسڪول آهن ڪاليجز آهن يونيورسٽيز آهن دين ورڪ پليس تي ڇوڪريون تمام وڏي تعداد ۾ وڃن ٿيون فيڪٽريز ۾ ۽ مختلف ادارن ۾ سو اهو پبلڪ ٽرانسپورٽ ئي يوز ڪن ٿيون ڇو ڪي ادروائز افورڊيبل ناهي ته هر ڪو پرائيويٽ گاڏي پنهنجي رکي گهمندو ڦري سو جڏهن ويهي ٿو ان ۾ ته پوء ان ۾ ايترا وڌيڪ ڪيسز اچن ٿا جنهن ۾ ڇوڪرين سان ٽيزنگ آهي انهن کي هراس ڪرڻ ٽچ ڪرڻ انهن جي مٿان جملا ڪسڻ ۽ ايون ڪجهه ماڻهو ته اهي سروسز به ڏيندا آهن ته بس کان وٺي ڪري گهر تائين آفيس تائين ڊراپ ڪندا آهن پوء وري اهو پنهنجي ذميداري سمجهندا آهن شايد شايد انهن کي فيل ٿيندو هوندو ته گهر ۾ ڀاء ڪونه آهي ته اسان اهي ذميداري پوري ڪيون پر اهو ڪنٽينيو هڪڙو عورت ٽارچر مان ٿي گذري مينٽل ٽارچر ۽ اگر ان کي توهان هٿ لايو ٿا ته اهو فزيڪل ٽارچر به آهي ۽ اهو تمام گهڻا ڪيسز اچن ٿا جيڪو ايڪچولي پوليس وٽ ته رپورٽ ئي نٿا ٿين ۽ ڇوڪريون ۽ نياڻيون اسان جون اسپيشلي جيڪو ميرڊ نه آهن اهي ته انهن کي پنهنجو نصيب جو حصو سمجهي ڪري قبول ڪن ٿيون ڇو ڪي اهي آواز به ڪڍن ٿيون يا رڙ به ڪڍن ٿيون ته اهو معاشرو اسان جو اهڙو آهي جيڪو عورت کي ئي بليم ڪري ٿو ۽ ان مرد کي ڪجهه ڪونه ٿو چئي جيڪو اهو طريقي ڪار اپنائي ٿو هينئر ريسينٽلي پنجاب اسيمبلي مان ڊوميسٽڪ وائلنس جو بل پيش ٿيو ۽ پاس ٿيو آ ڪلهه ئي ته ۽ توهان ڏٺو آ ته ڪيڏو هنگامو شروع ٿيو آهي ۽ سڀئي مرد اٿي بيهي رهيا آهن ۽ چون ٿا ته اسان کي ڇا ٽريڪر لڳندو ۽ ڇو لڳندو اسان کي ٽريڪر ته اهو هاڻي انهن بل پڙهيو ئي ڪونه ته ٽريڪر سڀني کي ناهي لڳڻ وارو اهو مخصوص هوندا جيڪو ان قسم جي ڪارروائين ۾ ملوث هوندا ۽ جيڪا ڪلپرٽس هوندا سو هتي سڀ انسيڪيور ٿي ويا آهن سو اگر هن قسم جا قانون. اهو ته هر عورت سان رليٽيڊ ڪو به بل ايندو آهي ڪو به قانون ايندو آهي ڪو ريزوليوشن ايندو آهي اهو هونئن ئي مطلب انسيڪيور فيل ڪندا آهن. اها انفارچون آهي هاڻي لاز ته ڏاڍا سٺا آهن پنهنجي پاڪستان ۾ به ۽ هر ڪو صوبو اڊاپٽ به ڪري ٿو سنڌ به ڪيا آهن هراسمينٽ جي حوالي سان harassment at work place and domestic violence الاهي امپورٽنٽ بلز آهن جيڪو اسيمبلي ۾ پاس ٿيا آهن وڏيون اسان هڪ ٻئي کي مبارڪون به ڏنيون انفارچون آهي امپليمينٽ نه پيو ٿئي ۽ هراسمينٽ وارو بل به انفارچونيٽلي ان پنهنجي صحيح روح سان امپليمينٽ نه پيو ٿئي ڪجهه ڪيسز آيا آهن تقريبن چار سو پنج سو ڪيسز جيڪو ورڪ پليس تي جيڪو هراسمينٽ ٿيو آهي اهو محتسب اعليٰ آهن پير محمد شاهه صاحب اهو ڊيل ڪن پيا پر ادر وائز جيڪو اسان چئون ٿا ته بسن ۾ گاڏين ۾ روڊ تي جيڪو هراسمينٽ ٿئي ٿو اهو اهو ڪيسز پراپرلي منهنجي خيال ۾ ته بلڪل نل هوندو ته اهو رپورٽ ٿيندا هوندا اهو هڪڙو الارمنگ سچويشن آهي اسان کي ميڊيا جي ذريعي اويرنيس ڏيڻ کپي ۽ گورنمينٽ کي به هڪڙي ڪيمپين هلائڻ کپي جنهن ۾ اهو عورتن کي اسان اعتماد ڏياريون ته انهن سان اگر اهڙي قسم جي ايو ٽيزنگ ٿئي ٿي يا انهن سان بدتميزي روڊن تي يا گاڏين ۾ بسن ۾ ٿئي ٿي ته انهن کي پروٽيڪٽ ڪيو ويندو ۽ ڪلپرٽس کي پنشمينٽ ملندي ۽ پنشمينٽ ڏنل آهي لا ۾ هراسمينٽ واري بل ۾ ٽي سال تائين اها پنشمينٽ آهي پر انفارچونيٽلي اسان جي لاز جي به اويرنيس پراپر نموني نه سان لاز آهي جي ڪونه. اويرنيس آهي نه لاز جي لاء آر او بيز ٺهيا آهن نه لاز تي امپليمينٽ ٿئي ٿو نه لاز جي ٺهڻ کان پوء ڪا مانيٽرنگ ٿئي ٿي ته This ٿين is ٿا يا really نه really This is really unfortunate. Very ۽ اهو اسپيشلي مطلب اگر ڳالهه ڪجي ته مطلب توهان گورنمينٽ جو پارٽ آهيو آئون ان ڪري ان حوالي سان ضرور مطلب چاهيان پئي ته توهان انهن ڪميٽيز ۾ هوندا آهيو اتي ويهندا آهيو ته مطلب اهو اها ڳالهه جيڪا اسان هتي ڊسڪس ڪيون ٿا اها اتي به ٿيڻ گهرجي I think ان ۾ هڪڙو لائزان کپندو پوليس جوڊيشري ۽ عوام جي وچ ۾ جيستائين اهو ٽرائيڪا نه ٺهندو ۽ هڪڙي ڏاڍو هڪ جو اعتماد جو ماحول نه هوندو پوليس جي وچ ۾ ۽ عوام جيڪا ڪمپليننٽ آهي ۽ اسپيشلي جوڊيشري ڇو ڪي اهي ڪيسز به وري سالن جا سال هلن ٿا ته پوء هڪڙي نياڻي جيڪو هونئن ئي اسڪول ڪاليج وڃي ٿي يونيورسٽي وڃي ٿي ان وٽ ايترو ٽائيم ته نه آهي ويٺي هر وقت پيشيون ڀڳتيندي پيشيون رهي. ڀڳتائيندي بلڪل سر بلو صاحب توهان سان توهان جي مون ريسرچ به پڙهي جيڪا توهان جي تنظيم ان جيڪا اسان هراسمينٽ جي حوالي سان ڪئي آهي هڪڙو سٺو انيشيٽو آهي ۽ مطلب آئون ان کي اپريشيٽ ڪيان ٿي ته هڪڙي اهڙي اشو تي ريسرچ به ڪرڻ ۽ ان کي اٿارڻ جيڪو عام طور تي نگليڪٽيڊ آهي مطلب نه ڪيو ويو آهي پر اهو چوڻ جو مقصد اهو آهي ته ان ريسرچ کان علاوه توهان ان جي جيڪو آهي سو امپليمينٽ لا يا ان جي لابنگ لا يا مطلب ڪو ان کان علاوه اوهان جي آرگنائيزيشن ڪو ڪم ڪيو آهي ۽ پوء وري آئون سيڪنڊ فيز ۾ ضرور ان جون فائنڊنگس به توهان کان پڇندم. Thank you Iram پنهنجو اسان جي هن ريسرچ جو sir starting Shirin. Part Shirin start part ان سان شروع ٿيو ته جڏهن مان اسڪولن ۾ ڪاليجز ۾ روڊ سيفٽي ايجوڪيشن جي ٽريننگ ڏيڻ ويندو هوس اتي اسپيشلي گرلس ڪاليج ۾ هڪڙو ئي سوال ٿيندو هو سر يي ايجوڪيشن ٺيڪ هي ليڪن اس ڪي ليي ٽرانسپورٽ بي اڇي هوني چاهيي خاص طور پي اسٽوڊنٽ ڪي ليي. اسان چيوسين اسان جي ڪوشش آ ته اها آواز توهان جي گورنمينٽ تي پڄايون. ان کان پوء سلولي ٽيليفون ڪالس اسان جي آفيس ۾ ايندا رهيا هريسمينٽ جي حوالي سان. هريسمينٽ لا کي آڻ ۾ قانون ۾ پارليامينٽيرينز جو وڏو رول رهيو، عورت فائونڊيشن جو وڏو رول رهيو. انهن سان ملي اسان ميٽنگ ڪندا رهياسين ته ان ۾ اينڊ وقت تي مان پهتل هيس ته هي هريسمينٽ آهي ورڪ پليس ته هن کي ٿورو آن روڊ به کڻي اچجي. 503 ۽ 506 جو انهي شق آندي وئي ۽ ان کان پوء امپليمينٽ ٿي. جيئن امپليمينٽ ٿي ته ٽي ڊي I Gs traffic جا انهن سان ڊيپلي ميٽنگ رهيون اسان جون ۽ ان ۾ اهو لا کي سمجهايو ويو ان جي ڪيمپين شروع ڪئي وئي ۽ اسان بسن ۾ اسٽيڪر هنياسين هيلپ لائن جا اسان جي اداري هڪڙي هيلپ لائن اسٽيبلش ڪئي ايز اي پائلٽ پروجيڪٽ ان تي ڪال اچن پيون اسان کي اسان کي تقريبن هڪڙي سال ۾ هڪڙي مهيني ۾ 112 ڪالس آيون توهان جي اسان اهي ڪالس فارورڊ ڪيون سين police helpline traffic helpline تي جيئن هو فوري طور تي ڪارروائي ڪري سگهن ان ڪارروائي سان جيڪو مين اچي پيو نه جيڪا نياڻي آ جيڪا عورت آ ورڪنگ وومين آ اها ٿاڻي تي وڃڻ لاء تيار نه هئي ڪمپلين رڳو فون تي لکائي پئي ان کي به آسان ڪرڻ لاء اسان اهو ڪيوسين ته اسان اسٽيڪر بسن ۾ جيڪي هنياسين اهو ٽريفڪ پوليس هيلپ لائين جا ڊائريڪٽ اسان نمبر ڏئي ڇڏياسين ته في الفور انهن کي ڪا امداد ليگل ايڊ جي يا ڪا پوليس پروٽيڪشن جي سروس ملي سگهي. ايڪچولي ڇا آهي ته بس ۾ جيڪا هريسمينٽ ٿئي ٿي جيڪا باڊي ٽچنگ ٿئي ٿي جيئن ادي عميرا چيو ان ۾ عورت اها ڳالهائي نٿي اها خاموش پي ٿي وڃي ان جو جيڪو پيئڻ آهي ان جو ريئيڪشن ڪٿي ٿو ٿئي هو پنهنجي آفيس وڃي ٿي پنهنجي ورڪنگ صحيح نٿي پرفارم ڪري سگهي جڏهن هو گهر وڃي ٿي، گهر وڃڻ لاء جڏهن سوچي ٿي آفيس مان، هن کي ساڳي هو فلم ذهن ۾ گهمي ٿي ته رپيٽ ٿئي ٿي، مون کي هاڻي بس ۾ ويهڻو آهي، مون سان هاڻي ڇا ڇا ٿيڻو آهي، اهو سڄو رپيٽ ٿو ٿئي، هو پريشر ۾ اچي ٿي. سائيڪالاجي پوء گهر جڏهن پڄي ٿي، گهر کي ٽائيم ڏيڻو آهي، اها پرفارمنس اها اڌوري رهجي ٿي وڃي. And if she is student يا اسٽوڊنٽ اگر اسٽوڊنٽ آهي ورڪنگ وومين ۽ ڇوڪريون آهن ننڍيون جيڪي اسٽوڊنٽ آهن جيڪي اهي لوڪل ٽرانسپورٽ يوز ڪن ٿيون. جي جي سڀ کان وڌيڪ هريسمينٽ جو واليوم ڪڍڻ لاء پارليامينٽيرين سان به اسان ملياسين، ريسرچ جي دوران ڊي I جي ٽريفڪ سان به ملياسين، عورت فائونڊيشن سان به ملياسين، هاڻي هن جو اسان کي ريشو نه پيو ملي، تمام ڏکيو هيو، پوء اسان جي آرگنائيزيشن جو بورڊ ميمبر آهي عامر مرتضيٰ، هو بيسڪلي ريسرچر آهي، انهي ٿرو اسان ريسرچ کي ڪنڊڪٽ وري ٻيهر ڪرائيسين، ٻه سال ريسرچ ڪنٽينيو هلي آهي انهن اسٽوڊنٽس سان گڏ. اسان کي ريسرچ ۾ هڪڙي جيڪا شيء جيڪا واليوم مليو آهي ريسرچ جو هائي اهو مليو نيپا چورنگي. اچا. مين واليوم پوري ڪراچي جو جيڪو مرڪز ڊولپ ٿيو اهو نيپا چورنگي تي صبح کان اسان منجهند تائين اسٽوڊنٽ سان گڏ هن وقت جي جيڪا ايس ايس پي صاحبه هئي معصومه چنگيزي صاحبه ٽريفڪ جي ٽريفڪ جي بلڪل ان جو تعاون اسان سان گڏ هيو ان کان پوء اسان ڪيمپين شروع ڪئي سين وري اسان کي ريسرچ جا پيپر به وٺڻا انهن کان ڏيڻا ته تان ڀري اسان کي موٽائي ڏيو يا اوڏي مهل جواب ڏيو. Karachi university, N E D university انهن جي بسن جي پوائنٽس آهن. توهان لٽرلي صبح جو ويندؤ نه توهان کي ڇوڪريون بس مان لهندي نيپا چورنگي تي ملنديون. وري سيڪنڊ ٽرانسپورٽ وٺڻ جي لاء هو چنچي رڪشا ۾ ٿي وڃي. اتان کان وري پوء يونيورسٽي ٿي وڃي. اوڪي. اسان چيوسين ته يونيورسٽي پوائنٽ بيٺي آ ته انهن ۾ ڇو نٿا ويهن. هنن صاف چيو ته سر هم اس ۾ نهين بيٺنگي يي هنن اگنور ڪيو پئي. پوء اسان چيوسين ته هنن سان گڏ سيشن ڪرڻ گهرجي. ايس ايس پي صاحبه وري هنن سان ملي سيشن ڪيوسين انهن کي اسان اويرنيس ڏنيسين. پوء به هن لا جي ٿرو اويرنيس ڏيڻ جي ڀرپور ڪوشش ڪئي سين ۽ پلس پوائنٽ اهو ٿيو هن لا کي سپورٽ سڀ کان وڌيڪ ملي D I G traffic doctor Amir Ali Shaikh صاحب جي اچڻ جي جو اسٽارٽ جيڪو دور هيو ان ۾ ان ۾ ڊاڪٽر صاحب سان مان پاڻ جهڳڙو به ڪندو هوس ڊاڪٽر صاحب ان تي سڀنن کي هدايتون ڏيو چالان حل ناهي جيئن سر ٻڌايو ايترا چالان ٿيا دين فائن پر هي جيڪي بسن وارا آهن هي ڪير آهن ماڻهو؟ هي پهاڙي علائقي جا ماڻهو آهن. انهن ڪڏهن پنهنجي عورتن جي ڪڏهن عزت نه ڪئي آهي. هو عام عورتن جي ڇا عزت ڪندا؟ انهن کي ڊرائيورن کي ڪلينڊرن کي ٽريننگ جي سخت ضرورت آهي. ٽرانسپورٽ اتحاد جيڪو ڪراچي جو آهي ان سان ملي ڪري traffic police motor V police سان اسان جوائنٽلي ڪولابروشن ڪري اسان ڪيمپين شروع ڪئي سين. هاڻي ڪيمپين هڪ هفتو ٻه هفتا ٽي هفتا. وڌ ۾ وڌ ايترو هلي ٿي. هن کي ڪنٽينيو رکڻ جي لاء اهو رول اوترا آهي ٽريفڪ ريسورسز ۽ پوليس اوترا ها. اهو رول آهي ٽريفڪ پوليس جو. ٽريفڪ پوليس کي کپي جڏهن ليڊيز ڪمپائونڊ جي وائوليشن تي چالان ٿئي ٿو تڏهن ان بس جي ڊرائيور کي ۽ ڪلينڊر کي اهو ٽريفڪ اهلڪار بريفنگ ڏئي. هو ٿورا مذهبي ٽائيپ جا ماڻهو هوندا آهن ان جي ڪري انهن کي مذهبي طور تي سمجهايو وڃي ته قرآن چوي ٿو ته عورت جي عزت ڪيو حديث چوي ٿي قرآن جي عورت جي عزت ڪيو هن کي معنيٰ سائيڪالاجي هن کي چند لفظن ۾ اهو ٽريفڪ اهلڪار هن کي بريف ڪري. ان دوران مسافرن جو ٽائيم ضايع ٿيندو، بس بيٺي هوندي پر چالان جو اهڙو ناهي نه. اسپيس ۽ ڪمپونينٽ هڪڙو اشو آ مطلب هڪ هڪڙو پاسو آ ائين چئي سگهجي ٿو ته هڪڙي سائيڊ آ ٺيڪ آ ليڪن ان جي ٻي سائيڊ ان جا ٻيا به الاهي اشوز آهن جنهن ۾ صرف اسپيس ناهي هڪڙو ته اها سٺي ڳالهه آ ته مطلب توهان چيو ته اسان هيترا چالان ڪيا آهن جيستائين مون کي خبر آهي ته اوهان جو شايد هڪڙو مانيٽرنگ يونٽ به آهي موبائل مانيٽرنگ يونٽ جيڪو مانيٽر ڪري ٿو گاڏين کي پر انهن انهن جو ڪم ڇا صرف اسپيڊ ڏسڻ آهي ماڻهو جيڪي ڇت تي ويٺا آهن اهي ڏسڻ آهي يا ناهي يا مطلب انهن اڄ تائين اهڙو ڪو ڪيس مطلب هڪ ان کي چلو ڏٺو ته اسپيس جيڪو آهي اهو عورتن جو ٻالاريو ويو آهي ميل ويٺا آهن چلو چالان ڪري ڇڏيو پر ڇا ڪنهن عورت ڪو اهڙو ڪيس اوهان وٽ داخل ٿيو آهي ڪنهن ڪنهن عورت کي جيڪو آهي سو حراس ڪندي مطلب اگر ڪو ماڻهو پڪڙيو هجي ڪو رجسٽر ٿيو هجي ڪيس يا اهڙي ڪا ڳالهه. ڏسو جنهن تائين ڪيس رجسٽر ڪرڻ جي ڳالهه آهي اهو ظاهر آهي ڊسٽرڪٽ پوليس ڪندي آهي پر جيئن بلوچ صاحب ٻڌايو ته جيڪا ڪمپلينٽ ايندي آهي 1915 اسان جيڪو آهي ڪمپلينٽ نمبر ان تي ايندي آهي ته اسان ايز ٽريفڪ پوليس اسان جا جيڪي اهلڪار يا افسران بيٺا آهن اتي روڊ تي ان جو ڪم جيڪو آهي اهو اهو ئي آهي ته ان بس کي روڪيندا آهن ان کي چالان ڏيندا آهن ۽ اگر ڪا گراس وائليشن آهي ليٽس سي ڪي اهو ايون چالان ڀرڻ لاء تيار ناهي يا ايون هي از not ready ڪي جي مان ڪو غلط ڪم ڪيو آهي ته اسان وٽ ٻيو حربو اهو به آهي ڪي اسان ان کي ڊيٽين به ڪري سگهون ٿا اسان تمام گهڻيون پبلڪ ٽرانسپورٽ ڊيٽين به ڪيون آهن انهي وجه سان ئي بلڪه هڪڙي مان پبلڪ ٽرانسپورٽ پاڻ ڊيٽين ڪرائي جيڪا ڪال ڊائريڪٽ رسيو ٿي مون کي مون تائين پهتي مان ان کي اهو چيو ته ڀئي توهان ان کي ڊيٽين ڪري ڇڏيو ڇو جو ڏسو اسٽيپ باء اسٽيپ اسان کي اڳتي وڌڻ کپي اسان سمجهون ٿا پيا ڪي اگر چالان ۾ به هن کي نٿو اثر پئي پيو driver it is not only driver ۽ جيڪو ان سان گڏ ڪلينر آهي انهن جو صرف مسئلو ناهي ڇو جو اهو ته پڪ روٽ تي هلن ٿا اهو ايترو پرابلم نه ڪريئيٽ ڪندا ٻيا ماڻهو ته جيڪي ٻيا جيڪي مسافر ايگزيڪٽلي جيڪي پئسينجرز جيڪي ٻيا گڏ هجن ٿا ڇو جو ڊرائيور ۽ ڪلينر ڪنهن حد تائين ڪري ٿو ليڪن جيڪي مسافر آهن اهي وڌيڪ ان کي خبر آهي ته اسان بائونڊ آهيون اسان جنهن جا مالڪ جيڪو ٽرانسپورٽر آهي اسان کي ڪڍي ڇڏندو اگر ڪو اسان جي خلاف ڪو ايڪشن ٿيو ته پوء ايگزيڪٽلي باقي جيڪو عام مسافر ويهي ٿو پيو اصل ۾ ته انهن جي مائنڊ سيٽ کي چينج ڪرڻ جي ضرورت آهي انهن لاء مان ته اهو چوندس ته بلڪه ميڊيا جي ٿرو وڌيڪ انهن جو جيڪي اڄڪلهه ميڊيا رول پلي ڪري ٿو پيو ڏاڍو پازيٽو ڪنهن به شيء ڪا به اويئرنيس آڻڻ لاء منهنجي خيال ۾ ميڊيا جي ٿرو ان کي ماڻهن کي اها اويئرنيس ڏجي ته ڀئي توهان ان کي عزت ڏيو اهي جيڪي روز سفر ڪرين ٿا پيا اهو ان سان گڏ جيڪي خواتين سفر ڪرين ٿيون پيون ته اهو ضروري ناهي ٻين جون خواتين آهن سڀاڻي يا اڄ توهان جي پنهنجي ڀيڻ ماء ڌيء به ان ۾ سفر ڪري سگهي ٿي توهان ان کي ان لحاظ سان ڏسڻ کپي توهان کي. مائنڊ ڏسو مائنڊ سيٽ يا بيهيويئر چينج ڪرڻ ۾ هر ڪنهن جو پنهنجو هڪڙو رول آهي ميڊيا جو به آهي اين جي او جو به آهي مطلب سول سوسائٽي جو آهي سڀن جو هڪڙو حصو آهي ليڪن اگين اهو آهي ته رول چينج ڪرڻ يا ان ۾ جيترو ٽائيم لڳي ٿو پر ان سان گڏ جيڪي اسان جا ادارا آهن جيئن ٽريفڪ پوليس آهي يا گورنمينٽ آهي انهن جو ڪم آهي انهن شين کي ڏسڻ ۽ انهن جي مانيٽرنگ منهنجو سوال جيڪو آهي اهو اهو آهي ته اهي جيڪي توهان جا مانيٽرنگ يونٽس آهن موبائل مانيٽرنگ يونٽس اهي اهو ڇو نٿا مانيٽر ڪن يا ان تي جيئن هو چالان ڪن ٿا تيئن ان کي به مانيٽر ڪن ته ڪو پئسنجر يا ڪو ٻيو ميل جيڪو آهي اهو ڪنهن عورت کي تنگ ته نه پيو ڪري يا ڇا انهن شين کي به مانيٽر ڪرڻ ۽ هڪ ٻن کي اگر هو چالان ڪري سزا به ڏين ٿا ته ڇا اهو بهتر ناهي ان کي روڪي نٿو سگهجي انهن شين کي؟ ڏسو توهان ڳالهه ڪئي موبائل جيڪا اسان جو ٽيمس آهن اهو به هڪڙو نيو ڪانسيپٽ آهي ڊي I صاحب اسٽارٽ ڪيو آهي پوئين ٻن مهينن کان ۽ تمام ان جو سٺو رسپانس اسان کي مليو آهي ان ۾ فيزز وائز اسان اڳتي وڌون ٿا پيا ليٽ سي جيڪا پهريون اپيرنٽلي توهان کي اپيرنٽ هڪڙي نظر اچي ٿي وائليشن ليٽ سي ڪو ڇت تي ماڻهو ويٺا آهن ٺيڪ آهي توهان انهي کي چيڪ ڪيو ٿا پيا، ڪو اوور اسپيڊنگ ٿئي ٿي پئي توهان انهي کي چيڪ ڪيو ٿا پيا، اهو اپيرنٽ آهي، فيز وائيز اسان کي اڳتي وڌڻو آهي ۽ ڊيفينيٽلي اسان ان بس جي اندر جيڪو ٿئي ٿو پيو اسان ايتريون وڌيڪ سافسٽيڪيٽيڊ ڪيمراز به وٺنداسين جيڪا موونگ وائليشن اهو به چيڪ ڪرين because هي به ڊيورنگ موومينٽ توهان ڏسو اگر ڪا ليڊيز ڪمپارٽمينٽ ويٺو آهي توهان جو جيڪو موبائل آهي اهو ڪيمرا تي ان کي رڪارڊ ڪري ٿو پيو ته ظاهر آهي اهو ان کي ان جو ان جي ٽرانسپورٽر کي جيڪا اسان جي ميٽنگ به ٿي اسان ان کي ٻڌايو آهي ته ڪا به وائليشن ٿيندي اسان توهان کي اهو چالان موڪلائينداسين ڊرائيور جو قصور نه آهي it is you who are responsible ته انهن تمام سٺو ٽرانسپورٽر به اسان سان اهو ڪيو ان چيو توهان اسان کي بلڪل موڪلايو ۽ ان جي خلاف ڪارروائي ٿئي ٿي پئي جيڪي اسان چالان موڪلايون ٿا پيا مختلف ان ۾ وائليشن ۾ اهو اسان کي رسپونڊ ڪرين ٿا پيا اسان جو نيڪسٽ فيز اهو ئي آهي ڪي اسان هن کي به اسان جيڪو آهي نه اهو ٽيڪ اپ ڪندا ايگزيڪٽلي ٽيڪ اپ ڪنداسي ۽ جيڪي بس جي اندر ڪا اهڙي قسم جي ڪا حرڪت ٿئي ٿي پئي ڪا وائليشن ٿئي ٿي پئي ته اسان ان کي به چيڪ ڪنداسي. اوڪي ان تي وڌيڪ ڊسڪس ڪنداسين ٽائيم ٿيو آهي ننڍڙي بريڪ جو ناظرين وٺون ٿا ننڍڙو بريڪ. Welcome back ناظرين حميرا حڪومت ان جي لاء ڪي خاص انتظامات ڪندي ڪي ليڊي جيڪي ٽريفڪ پوليس وارا واريون آهن مطلب اهي ڇو نٿي ڀرتي ڪري جيئن عام پوليس ۾ به آهن ائين وڌيڪ ڪرڻ آهن پر چند آهن ليڪن ان کان وڌيڪ ڪرڻ جي ضرورت آهي ته جيئن اگر ڪنهن عورت سان ڪا اهڙو هراسمينٽ يا ڪا اهڙو اشو ٿئي ٿو ته هو ايزيلي پنهنجي ڪمپلين انهن کي لکرائي سگهن توهان جي خيال ۾ ان پروجيڪٽ تي يا ان تي ڪري سگهجي ٿو ضرورت آهي؟ هنڊريڊ پرسنٽ توهان سان ايگريڊ آهيان اهو ٿيڻ کپي ۽ اسان جي ليڊيز کي به ايڪولي ٽريفڪ پوليس ۾ پارٽيسپيشن ملڻ کپي پر انفارچون اهو آهي جو مون ته الائي ڪو ريئر هڪڙي اڌ ڪيس هجي جنهن ۾ مون ڏٺو هجي. مون به ٻه ٽي ئي ڏٺيون آهن ٽريفڪ پوليس ۾. ۽ اهو زياده تر شايد ته انهن کي آفيس ورڪ ڏنو ٿو وڃي ۽ روڊ تي نٿو انهن کي آندو وڃي پر ان کان علاوه مان هونئن جيڪا ميل پوليس آهن اهو به مان ڏسندي آهيان ته اهو ويچارو هڪڙو بيٺو هوندو آهي هڪڙي سگنل تي ۽ چارو طرف ٽريفڪ سنڀال ان کان سنڀالجندو ڪونه آهي ۽ ٻي طرف مان ڏسندي آهيان ته اهو اهو يا ته پوء ٽريفڪ ڪونه سنڀالي سگهندو آهي يا ڪنڊ ۾ به ڪنهن کان پئسا اڳاڙيندو پيو آهي سو هو ان جو پنهنجو جاب هو پاڻ ئي پراپر نٿو ڪري ته هو هيراسمينٽ جا بسن ۾ وڃي ڪٿان چيڪ ڪندو سو اهو مان ڊيفينيٽلي پڇڻ چاهيندس ايس پي صاحب کان به ته ڇا اسان وٽ اسٽرينٿ گهٽ آهي ته پوء ڊيفينيٽلي هڪڙو ته ان کي وڌائڻ کپي. پر حڪومت کي به ان تي ڪجهه ڪرڻ گهرجي نه. ڏسو جي هينئر جيڪو منهنجي نوٽيس ۾ هو ته 10,000 پوليس وارا انهن کي نئين ڀرتي ٿيڻي هئي ريڪروٽمينٽ جي اها هاڻي بٽ I think اهو عام پوليس ۾ آهي ٽريفڪ ۾ ناهي. يا ڇو ڪونه آهي which we want to know ڪي ڇو نه آهي. جي مان ان جي ڳالهه کي ٿورو سو ايڊ ڪرڻ چاهيندم شي از رائيٽ ليڪن 10,000 نه 6,000 تي جيڪا آهن اهو فائنل اهو ٿيو هيو ڪي 6,000 ٽريفڪ پوليس ۾ ٿيندا not normal police traffic police ۾ but هو اڃا تائين مي بي ان ۾ ڪو اشوز آهن هچز آهن جو اڃا تائين ان جي رڪروٽمينٽ اسٽارٽ نه ٿي سگهي آهي پروسيس ۾ آهي توهان کي خبر آهي پروسيس هڪڙو آهي فائنانس کان به اپروو ٿيندو آهي پوء وري سڄي ڪيلڪوليشن ٿيندي آهي ظاهر آهي it takes time ته ان جي ڪري في الحال تائين 6000 هي آهن بٽ ريڪروٽمينٽ اسٽارٽ نه ٿي آهي ٻي ڳالهه مان ٿورو سو سپليمينٽ ڪندم جيڪا ڳالهه ادي پهريون ڪئي ته هتي جيڪي آهن اسان جا ايترا گهٽ آهن ٽريفڪ جو اسٽاف ايترو گهٽ آهي ڪي هڪڙي ايڏي وڏي چوڪ جاتي هزارو ۽ لکين گاڏيون گذرين ٿيون پيون هڪڙو اڪيلو ماڻهو ڪيترن گاڏين کي چيڪ ڪندو ڪيترن کي چالان ڏيندو ڪيترن کي انفورسمينٽ ڪرائيندو ڏسو پوري ڪراچي ۾ مان توهان کي ٿورو سو گڏ گڏ اسٽيٽسٽڪس ٻڌائيندو هلان 10,000 ڪلوميٽر تقريبن روڊ اسٽرڪچر آهي روڊ نيٽ ورڪ آهي جيڪو مان شهري علائقن جي ڳالهه ڪندم آئوٽ اسڪرٽس جي ڳالهه نه ڪندم ڊيلي 900 گاڏيون رجسٽر ٿين ٿيون پيون ايوري ڊي ڪراچي ۾ 900 گاڏيون رجسٽر ٿين ٿيون توهان روڊ ۽ برجز ڏسو اهي ئي ڪنڊيشن آهي ان ۾ ان جي ڪنڊيشن بلڪه ڪاٿي ڪاٿي ڊيٽيوريٽ به ٿيل آهي ته انهي ڪنڊيشن ۾ اهو جنهن مهل ايڏو سارو انفلڪس آهي ٽريفڪ جو نئين نئين قسم جي ٽريفڪ اچي ٿي پئي ان ۾ ته انهي صورتحال ۾ اسان جي جيڪو ٽوٽل ٽريفڪ جو جيڪو اسٽرينٿ آهي اهو it is around 3500 آهي توهان لاهور ۾ اگر توهان کڻو ته لاهور ۾ تقريبن 4000 پلس آهي ۽ ان ۾ اراونڊ 6000 جيڪو روڊ نيٽ ورڪ آهي. ۽ انهن جا روڊ به ڏاڍا ويڪرا ۽ وڏا آهن. روڊ به ويڪرا آهن ڏسو اسان جي هن وقت جيڪا ڪيلڪوليشن ٿيل آهي 38 ليک 38 لک جيڪا آهن نه اهو اسان جي ٽرانسپورٽ هلي ٿي پئي رجسٽرڊ نان رجسٽرڊ ته توهان ڇڏي ڏيو ان کي الائي ڪيتري جي 38 ليک رجسٽرڊ هاڻي 38 ليک جيڪا گاڏيون آهن اهي 10000 ڪلوميٽر جي ايريا ۾ هلن ٿيون پيون ان لاء صرف 3500 ٽريفڪ وارا ۽ ان ۾ به هر رينڪ شامل آهي ٻي ڳالهه اهو به ظاهر آهي ايٽ ايٽ آورس جي ڊيوٽي ڪندا آهن هر وقت اهي 3500 موجود نه هوندا آهن ان کي توهان هاف ڪري ڇڏيو جيڪي اٺ ڪلاڪ جي ڊيوٽي ڪندا آهن ان مان ڪجهه ليو تي آهن ڪجهه ميڊيڪل تي آهن ڪو ڪورسز تي آهن ته توهان پاڻ سمجهي سگهو ٿا پوري ڪراچي لاء جنهن مهل ايٽ اي ٽائيم توهان وٽ هارڊلي ڪو ٻارهن پندرهن سو موجود هجن ته اهي ته ايون هر انٽرسيڪشن لاء هر چوڪ لاء به هڪڙو ماڻهو توهان وٽ اويليبل نه آهي ۽ ڪاٿي توهان انفورسمينٽ ڪندا ته ظاهر آهي توهان هڪڙي جيڪو ماڻهو آهي هڪڙو ملازم آهي اهو چوڪ هلائي ٿو پيو يعني مينٽين ڪري ٿو ۽ انفورسمينٽ ڪرڻ لاء توهان کي ايڊيشنل اسٽاف کپي جيڪو روڪي ڪري ان کي سائيڊ ۾ ڪري ان کي چالان ڏي ٺيڪ آهي ته ان جي لاء توهان کي ٺيڪ ٺاڪ نفري جي ضرورت آهي آلدو 6000 اپروو ٿي وئي آهي انشاء الله جلدي اها ٿي به ويندي I hope ڪي ان کان پوء ڪجهه بهتر حالات ٿيڻ گهرجي ٿيندا. ان ڪري انتهائي ضروري آهي توهان ڏٺو هوندو ته اسان به روڊ تي عام طور تي جيڪو ڏسندا آهيون ته هڪڙو ويچارو پوليس وارو هوندو آهي ۽ اهو ايون ڪيتري به ڪوشش ڪري ڪنٽرول ڪرڻ جي پر اسان جي ڪجهه اسان جي نيشن جيڪا قوم آهي نه ان جي به مطلب عادتون ائين آهن ته هو مطلب پرائوڊ فيل ڪندا آهن ته ان ٽريفڪ واري جي تي بيهڻو ناهي ۽ اگر هو اسان سگنل ٽوڙيون ٿا ته اهو اسان جي لاء پرائوڊ آهي ۽ ڪڏهن ڪڏهن مون اهو به ڏٺو آهي ته هو ويچارا بلڪل وچ تي اچي روڪڻ جي ڪوشش ڪندا آهن لڳندا آهن ته هاڻي ان کي گاڏي وارو هڻي ويندو ليڪن روڪيندو نه سر توهان کان پڇڻ چاهيندس ايسوسيئيشن آف پبلڪ ٽرانسپورٽ جو ڇا رول آهي ان حوالي سان سيڪنڊ اوهان جيڪا ريسرچ ڪئي آهي ان جون فائنڊنگس ڇا آهن؟ شيرين سڀ کان پهريون سر جي ڳالهه جو جواب ڏيندو هلان جيڪا ڪراچي ۾ ٽريفڪ پوليس گهٽ آهي گاڏيون وڌيڪ آهن ۽ ٻه ڪروڙ کان مٿي آبادي جو شهر آهي لاهور کي ڏسو لاهور ۾ جديد ٽرانسپورٽ سسٽم نصب پيو ٿئي ڊيلي لاهور ۾ نئين ٽرانسپورٽ لانچ پيا ڪن نئين پلاننگ پيا ڪن وفاقي حڪومت پيو ڪري يا صوبائي حڪومت پئي ڪري بلڪل ڇا ڪراچي پاڪستان جو پارٽ ئي ڪون ٿو نظر اچي اڄ پرائم منسٽر گرين لائين جي افتتاح ڪئي آهي اهو پنج سال اٺ سال پهريون ٿيڻ گهرجي منصوبو سرڪولر ريلوي هن شهر جا ماڻهو محروم آهن جنهن جي ڪري نمبر ون سرڪولر ريلوي نه ٻيو اسان جي شهر ۾ جيڪي هنگاما ٿيندا رهيا آهن سياسي هجن مذهبي هجن بسن کي باهه قومي ملڪيتن کي باهيون ڏنيون ٿيون وڃن گاڏين کي باهيون ٿيون ڏنيون وڃن ان ۾ بي انتها ٽرانسپورٽ جيڪا انويسٽمينٽ آهي اها ڪراچي مان هلي ٻين شهرن ۾ هلي وئي آهي پاڪستان جي ڪراچي ۾ ڪو انويسٽ ڪرڻ لاء تيار ئي نه آهي ان بابت ڪي نئين بسون کڻي اچون اسان جي جيڪا ريسرچ 75% جيڪا بيس ورڪ رهي آن روڊ رهي اهو جيڪي اوڻويهن سالن کان وٺي 45 ايئرز جون وومينز سان اسان جو ڪنيڪٽ رهيو ان ريسرچ جو وي فارورڊ اهو نڪتو ته خواتين جي الڳ بسون هجڻ گهرجن وومين بس الڳ هجڻ گهرجي وومين بس شروع ٿي هڪڙي بس شروع ٿي سرجاني ٽائون کان ٽاور تائين ٻي سرجاني کان يونيورسٽي تائين ٿيڻي پر اهو انفارچونيٽلي حڪومت ۽ ان جيڪو انويسٽر هو ان جي پاڻ ۾ نه ٿي سگهيو انهي ڪري اها بس به بند ٿي وئي هينئر هن منصوبي تي اسان هڪڙو نئون پروجيڪٽ ٺاهيوسين بسنتي ايڪسپريس جي نالي سان بسنتي ايڪسپريس بسنتي ايڪسپريس ۽ پاڪستان جي جيڪا ٽاپ ڪلاس جي جيڪا بس سروس آهي ڊائيوو ان سان گڏ ملي ڪري هتي ڪراچي ۾ بسز آڻڻ جو پروگرام آهي اونلي فار وومين ۽ ان جو ايگزيڪٽلي منهنجو اسان جو نيڪسٽ سلوگن ڪوئسچن به اهو منهنجو آهي نيڪسٽ ڪوئسچن ئي اهو هو حميرا کان اسان ابائوٽ اسان جو بسنتي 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 ايڪسپريس يا لائڪ that ها بسنتي ايڪسپريس جو ڪانسيپٽ جڏهن اسان انٽرنيشنلي شايع ڪيوسين ته هن کي ٻه ايوارڊ ملي چڪا آهن بسنتي جي ڪانسيپٽ کي واشنگٽن ۾ گريٽ ٺيڪ اهو حصو اسان انڊيا کي ڏنوسين انڊيا ۾ به اسان جا ڪولابوريشن آهن اين جي اوز ورڪر آهن انهن به اتي به وومين هيريسمينٽ جو اشو آهي اسان 2016 ۾ جوائنٽلي ريسرچ ڪيون پيا women harassment in public transport تي پوري پاڪستان ۾ ۽ اتي انڊيا ۽ بنگلاديش ٽئي ڪنٽري ملي ڪري اسان جو منصوبو آهي ته اهو ڪيون ٿرڊلي اسان جي جيئن ريسرچ شايع ٿي پوري دنيا ۾ اي پيس تي اسپيشلي ٽرانسپورٽ جو موڊ لاهور جو الڳ آ ڪراچي جو الڳ آ اسلام آباد جو الڳ آ لاهور ۽ اسلام آباد ۾ پبلڪ ٽرانسپورٽ ۾ عورتون گڏ ٿيون وڃن اتي ڪمپائونڊ جو ڪو ڪانسيپٽ ناهي اتي ڪانسيپٽ ئي ناهي ان کان ۽ انهن جون بسز ۽ انهن جو ٻيو طريقا به امپرووڊ آهن اسان کان سٺا طريقا آهن ڇاڪاڻ ته اتي لوڪل ڊائيوو بس به هلي پئي ۽ ڪجهه موبائل ڪمپنيز وارن به ڏنيون آهن گاڏيون ان کان پوء هڪڙي اسلام آباد جي مقامي اين جي او هنن چند مايون سليڪٽ ڪيون جنهن ۾ هنن کي گاڏي هلائڻ سيکاريو ويو ۽ ان کان پوء هو پنڊي کان اسلام آباد جو فاصلو ويهن منٽن جو آهي ان فاصلي ۾ به هيريسمينٽ هئي عام بسز ۾ هنن اها سروس شروع ڪئي شروع ڪئي بلڪل. ٿرڊ اسٽيپ سنڌ حڪومت هن ريسرچ کان الائي ڇو محروم آهي مون کي خبر ناهي پنجاب حڪومت ان تي انيشيٽو ڪري پيو سنڌ حڪومت الائي شين کان محروم آهي خير. ثانيه پشاور کان پوء يونيورسٽيز ۽ عام آفيسز ۾ عورتن جو وڏو هڪڙو رول نظر آيو ته هو rangers head quarter ۽ police head quarter ۾ وڃي ويپن هلائڻ سکن پيون. اهو توهان سڀني ڏٺو. هاڻي لاهور ۾ ۽ راولپنڊي ۾ هاڻي عورتون موٽر سائيڪل هلائڻ سکن ٿيون. انهن کي پنڪ رڪشا پڻ ڏنا ويا آهن. اهو فورٿ اسٽيپ هو. موٽر سائيڪل اچي وئي، موٽر سائيڪل ڪمپنيون سپورٽ پئي ڪيون ۽ هڪڙي اسٽوڊنٽ کي لاهور ۾ گهر کان يونيورسٽي وڃڻ لاء 9000 رپئي جي ڪاسٽ اچي ٿي ٽرانسپورٽ جي، ان کي بائيڪ ڪمپني وارن 5000 رپيا پر منٿ تي قسطن تي بائيڪ ڏني آهي اهو اسٽوڊنٽ هلائي پنهنجي گهر کان يونيورسٽي وڃي ٿو. پر ڪراچي جو ماحول اسان جو سنڌ جو ماحول ٿورو ڊفرنٽ آهي انهن کان ڊفرنٽ آهي انهي ڪري پنڪ رڪشا به اتي هلي. هتي ڪراچي ۾ به پنڪ رڪشا جو اسان جو هيو ڪانسيپٽ پر انوائرمينٽ ۽ جيڪي اسان جا ڪلچر آ اهو شايد اجازت نه ڏنو اسان جي سوسائٽي کي ته هي عورتون هلائن پر هتي عورتون اسڪول وين هلائن ٿيون ۽ بسون ڪون ٿيون هلائن اسان جي ڪوشش آ ته بسنتي ايڪسپريس ۾ اسان ڊرائيور به وومين رکون ڪلينڊر به وومين رکون جنهن سان عورتن کي فري ماحول ملي اسان جو سلوگن آهي سيف وومين سيف سٽي بلڪل عورت سيف رهندي اسان جو شهر سيف رهندو اسان جو گهر سيف رهندو جٿي هو ڊولپ ڪري رهي آهي جنهن اداري سان ورڪنگ ڪري رهي آهي اهو ڊولپ ٿيندو. بلڪل حميرا پنجاب ۾ ميٽرو بسز به آهن پنجاب ۾ ڊيوو به آهي پنجاب ۾ ٽرانسپورٽ جي حوالي سان مطلب لاتعداد پروجيڪٽ آهن ۽ ان کان علاوه ٽرانسپورٽ کان علاوه به ڪيترائي انيشيٽو آهن پنجاب گورنمينٽ جا جنهن کي اپريشيٽ ڪرڻ گهرجي ڪيترا به اختلاف کڻي هن هجن ليڪن اها ڳالهه آهي ته هنن پنهنجي ماڻهن لاء ڪم ڪيو آهي سنڌ ۾ اسان کي ڇو نه ٿو خيال اچي ته اسان کي جيئن بلو صاحب چيو ته هڪڙو خاص ڪو اهڙا پروجيڪٽ جيڪي اسپيسفڪ ويمن جي لاء ٽرانسپورٽ هجي جيئن برازيل ۾ آهي ميڪسيڪو ۾ آهي جاپان ۾ آهي عورتن جي لاء الڳ ٽرانسپورٽ آهي لوڪل بلڪل مان ٽرانسپورٽ ته ان ٺيڪ ڳالهه کي آهي ايون بلڪل اسان وٽ به پنجاب جي مثال آهي مطلب پنجاب جي مثال انهن ۽ اهي امپليمينٽ ڪندا آهن ۽ اهي اگر ڪو اهڙي شي آڻن به ٿا ته ان تي امپليمينٽ به ڪرائڻ ڄاڻن ٿا سنڌ حڪومت هر شيء ۾ ائين لڳي ٿو ته يا ته انهن جي پرائرٽي ڪجهه پرائرٽيز ڪجهه ٻيون آهن. نه نه الله الله ڪري بسم الله ٿي اڄ کان سو اڄ توهان ڏٺو ته اسٽارٽ ٿيو آهي ۽ شروع ٿين ٿيون اسان وٽ يلو اسڪيم به آهي بلو به آهي ريڊ به آهي ڪلر ته اسان وٽ ڪلر سڀئي آهن چار پنج ڪلرن جي اسڪيم شروع ٿئي ٿي ٽرانسپورٽ جي حوالي سان سو ليٽس اپريشيٽ ديم پر I hope جلدي سان اهو ڪمپليٽ ٿين ۽ ماڻهن کي واقعي ٽرانسپورٽ جي سهوليت پبلڪ ٽرانسپورٽ جي سروسز شروع ٿين ۽ پوء ان ۾ عورتن جي لاء ڊيفنيٽلي الڳ ٽرانسپورٽ سروس هجڻ تمام ضروري آهي مان ته هن ڳالهه کي بلڪل سپورٽ ڪيان ٿي ۽ جتي مون کي ڳالهائڻ جو موقعو ملندو مان ڊيفنيٽلي اهو ضرور سامهون رکنديس پر ان کان سواء هڪڙي اسان کي سڄي هڪڙي اويرنيس ڪيمپين ۽ اهو بسن جي اندر به اها ڪيمپين هجڻ گهرجي ڪجهه پوسٽ جيئن ڪوڊ آف ڪنڊڪٽ هو اسان جو هيرسمينٽ بل جو اهو اسان کي بسن جي اندر ته نظر ئي نٿو اچي ۽ اهو حالانڪه ان ۾ هو بل ۾ ته هو هر جاء تي ان کي چسپا ڪيو ويندو ۽ هو هر ڪو ماڻهو ان کي پڙهي ۽ ڏسي ته هي ڇا ان مان فائدو وٺي ان کي خبر هئڻ گهرجي ته هي لاء آيو آهي ته اها اسان جي بسن جي اندر مان ويٺا آهن ايس پي صاحب مان اهو چوندس ته ڪوڊ آف ڪنڊڪٽ جيڪو هيراسمينٽ جو بل جو هو اها هر بسن ۾ ضروري ڪري ڇڏين ته هو پنهنجي چسپا ڪن ان تي ڀت تي ۽ ٻيو ته پر اتي ان جي جڳهه تي اڄڪلهه الاهي مذهبي ۽ اهڙيون اهڙيون شيون ته سڀ چپڪائي ويون آهن ۽ جنهن تي گورنمينٽ جو ڪو چيڪ اينڊ بيلنس ڪونهي گورنمينٽ پنهنجا لا جيڪي پاس ڪيا آهن اهي ته نٿي هڻي پر جيڪي هو ٻيا هڻي ٿا وڃن انهن کي لاهڻ تائين به انهن کان مطلب گورنمينٽ نه ته اها ئي هڪڙي ڳالهه آهي نه ته جي هيڏي وڏي سٽي ۾ رڳو اگر پنٽيهه سو اهلڪار آهن جيڪو ته ڊي نائيٽ شفٽ ڪن ٿا ته پوء اهو به اسان اميجن ڪري سگهون ٿا ته هو ڪهڙو ۽ ڪيترو پرفارم ڪري ٿا ظاهر آهي هيومن مطلب جيڪي پاسيبل آهي هيومن پاسيبل جيڪو شيون آهن اهي ئي ڪري سگهن ٿا. انهن جي لاء يقينن اهو ٽرانسپورٽ ڊپارٽمينٽ جي به آهي ته هو ڇا پئي ڪري ۽ ڇو نٿي انهن سڀني شين کي ڏسي انهن کي مانيٽرنگ ڪرڻ کپي. ٻيو ته انهن بسن جي پنهنجي ڪنڊيشن ڇا هوندي آ. انتهائي بري اگر مطلب تان آئون اسان پاڻ جيڪي به ويٺا آهيون ڪير سفر ڪرڻ پسند ڪندو انهن بسز ۾ جهڙي انهن جي اهي ته خالي ڪنڊيشن آهي. ڏٻا هوندا آهن جيڪو چارو طرف کان وڄندا پيا آهن ۽ ان ۾ عوام ويٺي هوندي عوام آ ويٺي هوندي آ. ڪڪڙن وانگر ۽ پوء جڏهن نڪرندا آهن ته اهو هڪڙو الڳ ٽراما مان گذري نڪرندا آهن اهو بس پاڻ هڪڙو ٽراما آهي جيڪو روڊن تي گهمندو ٿو ڦري ۽ پوء دل ٿيندي آهي ته بجاء جو پنهنجي ورڪ پليس تي وڃي ڪنهن هاسپيٽل ۾ وڃي پنهنجو بلڪل علاج ۽ ڪرائجي. مطلب منهنجو خيال آهي جيستائين امپليمينٽ الاهين شين تي ضرورت آهي ان ۾ جيئن پا ريزوليوشن به منهنجو خيال آهي شهلا رضا يا ڪنهن موو ڪيو هو ته جيڪي سي اين جي ڪٽس آهن مطلب هي سي اين جي پاڻ هڪڙا بم آهن جيڪي انهن ۾ لڳل آهن ۽ انهن کي روڪيو وڃي پر ان تي به ڪجهه ڪونه ٿيو اهي سي اين جي بسز ائين ئي جيڪي انهن ۾ جيڪي ڪٽس آهن اهي پراڻيون آهن يوز ٿيل ڪٽس آهن اهي هلن پيون مطلب لڳي ائين ٿو جيئن ڪو چلي جا رهي هي خدا الله جي آسري تي مطلب بس سڀ شيون انفارچونيٽ آهي هلن ته پيون. ايڊاڪ بنيادن تي سڄو سسٽم هلي ٿو ۽ انهن ۾ شايد انهن جو ايترو قصور نه آهي ڇو ته اگر نفري گهٽ آهي ته پوء اسان بليم ڪيترو ٿا ڏئي نفري ڪير سگهون وڌائيندو؟ اهو ضروري آهي وڌائڻ ڊيفينيٽلي ان ۾ ڪو گورنمينٽ وڌائيندي. ڪو ان ۾ ٻه راء نه آهي اگر سپريم ڪورٽ ان تان بين کڻي ته هو جلدي سان نفريون سپريم وغيره ڪورٽ ته کڻي. بين کڻي به ڇڏيو هاڻي ته جابس ته ٿي ويو آهي اگر انيشيٽو وٺجي نه ڏسو اهو اڃا بين ان ڪري به شايد لڳل آهي جو هي لوڪل گورنمينٽ وارو پراسيس پورو ڪونه ٿيو آهي نه نه بين لهي ويو ان کي 4 5 ڏينهن ٿي ويا آهن اهي ته مون نيوز پاڻ پڙهي لهي ويو هر شي ته لهي ويو بين پوء الله ڪري ڪم شروع ٿئي ها پر مون کي مطلب جيئن ماضي ۾ اسان جا تجربا رهيا آهن ته ائين عمل گهٽ ئي ٿيندو آهي سر توهان کان پڇڻ چاهيندس ڇا ٽريفڪ پوليس وٽ ڪا هيلپ لائن آهي هيلپ لائن سان مراد ائين اسپيسفڪ فار ويمن ۽ رليٽيڊ هراسمينٽ ايشو. نه اسپيسفڪ ناهي بٽ جيڪو مان توهان کي پهريون به عرض ڪيو 1915 آهي ان ۾ هر قسم جي جيڪا آهي نه ڪال اينديون آهن ڪمپلينٽس اينديون آهن ۽ جيئن بلو صاحب به چيو ته ان سان گڏجي ڪري اسان اهو ئي ڪيوسي ان کي اسٽيڪر ٺهرائي ڪري ان جا جيڪي آهن اهي مختلف جاين تي اهو هڻاياسي ته ڪنهن کي ڪاٿي به ڪوئي پرابلم اچي ٿو پيو انهي سيم انهي هيلپ لائن تي جيڪا اسان جي ٽوئنٽي فور آور مين ٿيندي آهي ان تي ڪال ڪري ماڻهو ٻڌائي سگهي ٿو پيو ته هي مسئلو آهي ۽ جاٿي هوندو آهي اهو وري وائرليس تي اسان کي جيڪو به اتي موقعي تي آفيسر بيٺو هوندو آهي ان کي انفارم ڪيو ويندو آهي ڪي فلاڻي جڳهه تي يا فلاڻي چوڪ تان فلاڻي نمبر جي بس گذري ٿي پئي توهان ان کي روڪيو ان ۾ هي اشو آهي پوء ان جو ائين سد باب ٿيندو آهي پر اهي به انفارچونيٽلي اها ئي ڳالهه آهي ڪي ان ۾ ايتريون ڪرينڪ ايتريون فيڪ ڪالز به ايتريون گهڻيون هونديون آهن ڪي جنهن مهل ڏٺو ويندو آهي ته ان ۾ ڪا اهڙي شيء هوندي ناهي اهو مطلب اهڙا رجسٽر ٿيا آهن ڪي ڪيس ڪو هڪ ٻه ٽي چار ڪهڙا ڪو نمبر جنهن ڪال ڪري چيو هجي ته مون کي مطلب روڊ تي يا بس تي ڪنهن ماڻهو هراس ڪيو آهي. بلڪل آيا آهن. آيا آهن ۽ ان تي پوء اڳيان ڪم به ٿيو آهي. جي ايڪشن ٿيو آهي ان تي هڪڙو ته چالان ٿيندو آهي ٻيو اگر اها خاتون چاهيندي آهي ڇو جو جيئن پهريون ڳالهه ٿي نه اڪثر انفارچونيٽلي اسان جون خواتين جيڪي آهن نه ۽ ظاهر آهي not it is not their fault جيڪو معاشرو آهي نه اهو ان کي اڳتي وڌڻ جو روڪي ڇڏندو آهي ته هو ڪا ڪمپلينٽ ئي ڪرائي ان کي جنهن چيو ويندو آهي اسان لوڪل پوليس کي سڏايون ٿا توهان هن تي ايف I R ڪرايو. اصل ۾ سسٽم اها ئي ڳالهه ته سسٽم ئي سسٽم به آهي انوائرمينٽ به اهڙي آهي اسان جو سوشل سيٽ اپ اهڙو آهي ڪي هو عورتن جي لاء ويچاريون اتي ئي ڪمپلين بس ڪرائڻ ڊڄي به چونديون وڏو آهن بس ڏکيو توهان هن کي چالان ڪري ڇڏيو هن کي سڌاري ڇڏيو هن کي بس تان لاهي ڇڏيو اسان لاء اهو بس ڪافي منهنجو آهي نالو نه اچڻ بس گهرجي ايگزيڪٽلي اسان ڪمپلينٽ نٿا ڪرائڻ چاهيون مان ڪمپلينٽ ڪندس ته مون کي ٿاڻي وڃڻو پوندو مون کي اتي سڏائيندا منهنجي گهر وارا ٿاڻي مون کي نه وڃڻو آهي مطلب they are afraid of going to police unfortunate آهي نه اسٽيشن ٿاڻي ٿاڻي جي به جي پوزيشن اها پوزيشن ها اها they are go they are sir afraid. جلدي جلدي اصل ۾ ٽائيم گهٽ آهي ۽ مان هڪڙو هن ۾ سوال اهو ته هراسمينٽ ۾ توهان جي خيال ۾ جيڪو آهي سو هي جيڪو زور سان ميوزڪ وڄائن ٿا گاڏين ۾ بلڪل مرر جيڪي هوندا آهن اهي سيٽ الاهي ڪري سارا هوندا آهن. اسپيشلي بيڪ سائيڊ تي عورتن لاء رکيا ويندا آهن ان کان علاوه ٻيا ڇا ڇا شيون هراسمينٽ ۾ اچن ٿيون ڪوئڪ آنسر ڇو جو ٽائيم گهٽ آهي. ڏسو مرر اشو آ ميوزڪ اشو ٿئي ٿو ۽ نمبر ٿري جي ادي چيو باڊي ٽچنگ آ جيڪو ان ۾ مين اشو جيڪو هن وقت هلي رهيو آ نه مان ايس ايس پي صاحب کي به درخواست ڪندس مون وٽ محتسب اعليٰ جو پورو رڪارڊ موجود آهي اوڪي هڪڙو بس جو ڊزائن تيار ٿيو اوڪي هن ڪمپائونڊ جو ڊزائن ائين هوندو اڇا ان ۾ اندر دروازو نه هوندو جنهن ۾ هي مرد ٽپي ليڊيز جي خالي سيٽن تي ويهي ٿا ويهي سگهن ها جي اڇا ان ۾ صرف هو ئي صرف فيميل ئي اچي سگهنديون. فيميل ايندو ان اندران کان رستو ڪوئي به ناهي بند آهي اهو رستو پر هنن ٽرانسپورٽر وارن ڇا ڪيو آهي ته انهن اتان در ڪڍي ڇڏيو آهي ۽ انهن ماين جي وچ مان اهو ڪلينڊر لنگهي ٿو ڀاڙو وٺڻ لاء اندر ٻين ماڻهن کان ۽ ٻيا ماڻهو جيڪو ڏسن ٿا پويان گهڻي رش آهي ته پوء ماين جي ڪمپائونڊ ۾ اچي ڪري اتان کان وڃن ٿا ڊيفينيٽلي جڏهن ويندا ته باڊي ٽچ ٿيندو ۽ اهو گذرندي. مينس چوڻ جو مقصد ته ان کي بلڪل ئي يا هڪڙو بند ته هي پيڪ آ لا لا اجازت نه ٿو نٿو ڏي ته ڏي هي اوپن ٿئي ها ليڪن ڊور ان ٿئي تي يا چيڪ ونڊو اينڊ بيلنس ناهي. چيڪ اينڊ بيلنس جي لاء فٽنس ڊپارٽمينٽ آ جيڪو هينئر پبلڪ ان جو ٽرانسپورٽ ڊپارٽمينٽ وٽ آ ٽرانسپورٽ ڊپارٽمينٽ آ اوڪي اهو ڏسندو آ هن کي ۽ هو انهن جا انسپيڪٽر آهن هو روڊن تي اچن ان ڪمپائونڊ کي بند ڪرائن ان جو اندر جو دروازو بند ڪرائي سگهن ٿا. پر هينئر تائين توهان جي خيال ۾ اڃا تائين اهڙو ڪو به جي عمل ڪونه ٿيو هڪڙي جي ڪنهن به بس کي روڪي ان کان نه پڇيو ويو آهي نه ان جو دروازو بند ڪيو ويو نه آهي. دروازو ڪو بند نه ڪيو ويو آهي ۽ جڏهن ڪيمپين شروع ٿيندي آهي سول سوسائٽي جي مختلف بس اسٽاپن تي به اسان جڏهن اسٽيڪر ورهاياسين ان وقت ٽريفڪ پوليس جي تعاون سان انهن کي بسن کي بيهاري اسان اهي دروازا بند ڪراياسين. هڪڙو ٻيو اشو اچي ٿو ته بس مان ويهي عورت فون ڪري ٿي ان کي اهو خبر ناهي ته بس جو نمبر ڇا آهي. ان کي پورو روڊ جي به خبر نه خبر ٿي نه هجي. ٿي هجي بلڪل. ٽيليفون ڪالز ڍير ساريون مان پوليس هيلپ لائين جيڪا نائين ون ون فائيو آهي ات انهن به اسان کي اهو چيو ته سر ان بسن جي اندر نمبر پيسٽ ڪيا وڃن ان بس جا ان جو روٽ ڪٿان شروع ٿو ٿئي اينڊ روٽ ڇا آهي اهو ٺهيل هجي ٺهيل هجي. اهو اهو قانون به چوي ٿو ان تي امپليمينٽ جي ضرورت آهي. اوڪي چوڻ جو مقصد اهو ته الاهي شيون آهن جيڪي ڪرائي سگهجن ٿيون ود ان the لا Within the resources if government اگر گورنمينٽ جيڪا آهي سا سيريس ٿئي ۽ ان اشو کي ٽيڪل شيرين ڪري. منهنجي خيال ۾ اويرنيس جي تمام ضرورت آهي اگر اسان ان کي سليبس جو حصو ٺاهيون ان لاز کي specially domestic violence and harassment against women کي ته اهو اسان جي اسٽوڊنٽس کي اها ناليج ملي ته انهن جي لاء قانون موجود آهي تاڪه هو ٿورو همت پڪڙي سگهن. پڪڙي سگهن بلڪل هر شي اويرنيس جي هر لا جي لا ضرورت آهي ۽ سوسائٽي جي مائنڊ سيٽ جي به ضرورت آهي الاهين شين جي ضرورت آهي ليڪن ٽائيم گهٽ آهي ناظرين چوڻ جو مقصد اهو ته جيستائين نيا جيڪي جيئن ڪي پروجيڪٽ جيڪي آهن سي عورتن لا جيئن ڊسڪس ٿيو ته جيستائين نيا ڪي پروجيڪٽ عورتن جي لا شروع نٿا ٿين جيئن ٻين ملڪن ۾ آهن الڳ سان پبلڪ ٽرانسپورٽ جيستائين اگر ان ئي قانون جيڪي اسان وٽ موجود آهن انهن تي عمل ڪرائيندي اهي ڪمپونينٽ ڪمپائونڊ جيڪي آهن سي اهي ٺاهيا وڃن انهن تي دروازو هنيو وڃي چيڪ اينڊ بيلنس هجي ۽ اسپيشلي ٽريفڪ جو جيڪو جيڪا نفري آهي ان کي وڌائي وڃي ۽ انهن جو ڪم آهي ته اهي شيون جيڪي آهن سي مانيٽر ڪن ته شايد اها جيڪا هراسمينٽ آهي انهن اهي عورتون جيڪي گهرن کان نڪرن ٿيون پنهنجي ڪمن لاء پنهنجي پڙهائي لاء ان هراسمينٽ کي ڪنهن حد تائين ختم ڪري يا روڪي سگهجي ٿو. ايندڙ پروگرام ۾ ڪنهن ٻئي نئين اشو سان تيستائين اجازت ڏيندا الله وائي.